لاڙڪاڻي کان ڪراچي شفٽ ٿيندي اسان کي لڳ ڀڳ 25 کان 26 سال کن ٿي ويا آهن. ضلعي ملير جي مريد ڳوٺ ۾ اسان پنهنجو گهر ڪرائي تي ورتو هوسي ۽ هي جيڪي مسجد مان توهان کي ڏيکاري رهيو آهيان اها به شاهنواز ڳوٺ ۾ موجود آهي يعني مريد ڳوٺ ۽ شاهنواز ڳوٺ بلڪل لڳو لڳ آهن. هن مسجد ۾ مون الاهي ساتريون نعتون چيون. هي وڻ جيڪي مان توهان کي ڏيکاريان ٿو، اهي به منهنجي هٿ جا لڳل آهن. هن مسجد جي چاٻي مون وٽ هوندي ۽ هر جمعي تي مان الاهي ساتريون نعتون چوندو هوم. اڄ مان هن مسجد ۾ آيو آهيان. زبير علي ميمڻ صاحب آهي، جيڪو بلڙي شاهه ڪريم جو آهي، پيش امام آهي هن مسجد جو. مان توهان کي پنهنجي آواز ۾ نعت ٻڌائڻ وارو آهيان. هن علائقي واسين کي ٻڌائيندو رهندو آهيان. مسجد ۾ ويٺل ماڻهن کي ته ٻڌائيندو رهندو آهيان. اڄ دل چيو ته توهان کي به نعت ٻڌائجي. منهنجي آواز ۾ ڪا ڪمي ڪوتاهي جا منهنجي لفظن ۾ ڪا هير ڦير ٿيندي هجي ته مون کي پنهنجو ننڍو ڀاء سمجهي معاف ڪجو. هينئر اچو ته مان توهان کي پنهنجي آواز ۾ هڪڙي نعت ٻڌايان. صلي عليٰ نبينا صلي عليٰ محمد صلي عليٰ ڪريم نا صلي عليٰ محمد آئي آقا مدني آقا آئي آقا مدني آقا ميري پياري پياري آقا الله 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 آئي آقا مدني آقا ميري پياري پياري آقا آمنه بي بي ڪي گلشن ۾ آئي هي تازه بهار آمنه بي بي ڪي گلشن ۾ آئي هي تازه بهار پڙهتي هي صلي الله وسلم پڙهتي هي صلي الله وسلم آج در و ديوار مدني الله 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 آئي آقا مدني آقا ميري پياري پياري آقا جبريل آئي جھولا جھلاني لوري the Zeeshan جبريل آئي جھولا جھلاني لوري the Zeeshan so جا سو جا رحمت عالم سو جا سو جا رحمت عالم دو جگ ڪي سلطان مدني الله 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 آئي آقا مدني آقا ميري پياري پياري آقا پياري صورت هستا چهرا مون سي ڇڙڪتي ڦول. प्यारी सूरत हंसता चेहरा मुंह से छड़कते फूल नूर सरापा चांद सा चेहरा नूर सरापा चांद सा चेहरा हक का प्यारा रसूल मदनी الله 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 آئي آقا مدني آقا ميري پياري پياري آقا.